ڪنهن کان پڇا ڪيون، جنهن کان ٿا پڇا ڪيون، چي خبر ناهي، هتي ڪا جاء خالي ئي نٿي ملي يار وڏي ڳالهه آ، سڄي شڪارپور رليائون. اڙي ها يار بيهه ته سهي، پپو جو گهر به ته هتي آ نه، پپو پرديسي، ها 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 ڪنهن کان، آئو ڀائو، سائين بسم الله، يار هي پپو پرديسي جو گهر ڪهڙو آ؟ اڇا هي آ، بس مان در تي ئي بيٺو آهيان، واهه واهه مهرباني دا يار واهه واهه. آ مولا هجي گهر ۾ او پپن. ڪير آ ادا؟ اڙي ته مائي آ مري آس. ڪير آ ادا؟ ادي ڀيڻ پپن آهي. توهان ڪير ادا؟ مان کي ڇڏيو تان دير ٿي ويندي صفا ٽيم ناهي پپن کي موڪليو. ٺيڪ آ ادا. مري آس ڪو ڏسي نه يار. الله ڪري هجي نه ته پوء ته هي مائي وارو ڪيس ڳچي ۾ پئجي ويندو. يا الله پپن هجي. پپن! ڪير آ؟ شڪر الحمدلله آهي آهي آهي. آيو آيو. السلام عليڪم. وعليڪم السلام. بسم الله آهيو سائين. خوش خير مزي ۾. خوش بابو بسم الله خوش خير آ سائين. ننڊ پئي ڇا؟ ها يار سمهيو پيو هيم. اڇا ادي ڳالهائي پئي الائي ڪير هئي توهان جي الائي او هوندي نه ها. ڪهڙو ڪم ٿي؟ اصل ۾ ڳالهه اها آهي شڪارپور سڄي مان ته گهمي گهمي ٿڪي پيو آهيان، جڳهه ڪرائي تي نٿي ملي. هاڻي تو تنهنجي ڳالهه ياد اچي وئي يار پپن به ته هتي رهندو آهي. پوء چيم يار هن کان ڇو نه پڇان. جڳهه ڪرائي تي مان کي ڪا ملي ته مان کي وٺي ڏي مان تمام ٻهراڙي ۾ تنگ ٿي ويو آهيان. ڪرائي جي جڳهه ته يار هتي اسان جي پاڙي ۾ ته ڪاٿي به ڪونهي ڪا. هي يار ڏس هيڏي گهر آهن هيڏي گهر آهن من ڪا هجي. بابا هتي الحمدلله اسان جي پاڙي ۾ سڀني کي پنهنجا گهر آهن ابن ڏاڏن وارا توهان وانگر ڪوئي ناهي دربدر خاڪ بشر اسان جي پنهنجا گهر گهاٽ آهن. هي گهر به توهان کي پنهنجو آ؟ ها پنهنجو آ. ذاتي. شڪر الحمدلله. پوء هاڻي هڪڙو قرب ڪر مان هاڻي ڪيترو رولان گهڻو رليو آهيان معنيٰ ڪاٿي ملي ئي ڪونه ٿي قرب اهو ڪر ته هيء جڳهه ڏي تون مان کي تون وري ڪا ٻي ڏس. مٿو خراب ٿيو ٿي، ڇتو ٿيو آن، ڪتي کاڌو ٿي. ڇو ماما، ناراض ڇو ٿو ٿين؟ اڙي مان ماما. پنهنجو گهر توکي ڏيان، مان وڃي ٻئي هنڌ ويهان. ها تان شهر جا آهيو، توهان کي ٻيو ملي ويندو نه، مان کي نٿو ملي نه. چريو آن، مٿو خراب ٿيو ٿي، مان ڪاڏي پنهنجا ٻچا وٺي وڃي دربدر ٿيندم جو پنهنجو گهر توکي ڏيان. ماما ڏسو توهان کي مان پئسا روڪ ڏيندم، هر پهرين تي، اصلي اڃا به اڻٽيهه تاريخ تي توهان پنهنجا پئسا وٺو. تان جڳهه مان کي ڏي، تان ٻي ڪا وٺي ويهو. اڙي بابا مان ڇو توکي پنهنجي جڳهه ڏيان، چريو آهان مٿو خراب ٿيو ٿي ڇا؟ نٿي ملي ڪرائي تي ماما، مان ڪاڏي وڃان هاڻي؟ پوء ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه آهي جو ڪرائي جي جاء توکي نٿي ملي؟ بابا توهان کي ملي ويندي، توهان جا هتي گهڻا واقف آهن، ڪنهن کي چئو جان ته ائين ڪيو ته ٻه ٽي ڏينهن توهان پاڙي واري ڪنهن جي گهر ۾ رهو، مان کي ڏيو جاء. اڙي بابا چريو آهان ڇا، مانجهو ڪهڙو ڪم جو مان پر پرائي گهر وڃي رهندم. نه ڇڏيندؤ؟ الله اڪبر نه رهايو هوندي نه پاڙي ۾. اڙي بابا وڃي پنهنجو ڪم ڪار ڪر وڃ جاڏو ماما هيڏي ڏس ماکي هاڻي اتي ٻهراڙي ۾ پرائي زميندار جي مان جڳهن ۾ ويٺو آهيان انهي راڪي مون کان کسي آ هاڻي مون کان انهي گهر به کسيو آ مان ڪاڏي وڃان ادا مانجا ٻار ٻچا اتي درپدر ويٺا آهن هڪڙي ڇپري ۾ ماکي ٻه ٽي ڏينهن ڏي جيستائين مان ٻي ڳوليان تون ٻه چار ڏينهن ڪاٿي گذارو ڪري آ. توکي منهنجي گهر جو ڏس ڪنهن ڏنو؟ هتي بيٺو همراهه هاڻي اڇا ڪپڙا پاتل هئس، کيسي ۾ پين پئي هئس. مان کي اهو ملي ته مان ان کي به ٿو جيڪو آهي سڌو ڪيان، توکي به سڌو ڪيان، هاڻي عزت سان جاڏو آيو آهيان اوڏي مال سان هليو وڃ. مان ناراض ڇو ٿو ٿئين ڀلا جڳهه ئي ته گهري آهي يار ڪرائي تي هر ماڻهو ڏيندو آهي توهان نٿا ڏيو ڀلا. اڙي مان پنهنجي جڳهه توکي ڇاجي لاء ڏيان؟ ڪرائي تي؟ مان پوء وڃي اسٽيشن تي جهوپڙيء ۾ رهان. اسٽيشن تي ڇا لاء ويندين ڪراچي ويندين ڇا ٻار وٺي؟ الله هتي اڪبر شڪارپور ۾ ڪبيرا. مان ڪاٿي ويهه نه ماما. پر بابا مان جو توکي جاء ڏيان ته مان ڪاڏي وڃان مان ڇو مان کي ڇو ٿو تنگ ڪرين ڇو رت پيتي ٿي. جا مان کي ٻي وٺي ڏي. تون منهنجي ماسيء جو پٽ آن پڦيء جو پٽ آن چاچيء جو پٽ آن سوٽ جو پٽ آن. بريڪ ته ڏي مان ڪنهن جو به نه آهيان بابا مان پنهنجي ماء پيء جو آهيان پنهنجي ماسيء جو آهيان ان جو مهرباني ڪر مان کي جاء وٺي ڏي پهرين پوء توکي پنهنجي ماء پيء جهڙي مهل ڄڻيو هوندو ني اهي به پڇتائيندا هوندا ته نه هن لعنت کي ڄڻيوسي. ماما ناراض ڇو ٿا ڏسو جڳهه هاڻي مان کي نٿي ملي جا هلو قرب ڪيو هتي ٻه چار گهر هيئن گهمون ٿا گهٽي ۾ پوء در تان کڙڪايو انهن کي چئو تان تان کي سڃاڻيندا ڏيندا منٽ ۾ مان کي نٿا ڏين نه مان ڇا ڪيان. هاڻي هڪڙو ڏس هجين تون هاڻي هيئن ڪر هتو هيئن جيڪو آ سو وچون وچون نڪر هيڏانهن آيو آهيان هيڏي نه موڪل هل پوء هيئن ڪر هيڏو هيئن نڪر هيئن سڌو ئي سڌو وڃ پر اکيون بند هجني اک ڪاٿي به نه پٽجانء ٺيڪ آ جاتي ٻڌايانء ٿو ني جاتي وڃي کٽئي ني ڀت هجي نالي هجي گڊر هجي هل مان پاڙي وارن کي بڇيندومانء نه يو يو ڪري ڪڍ پيندء. نه ماما نه ائين نه ڪر مان ڏسان ٿو ٻي ڏسان وڃ هل. هونء تان وٺندؤ گهڻو ڪرايو. ناڪ آ غريبان ڪير خدائي مان پاڻ سوري گهر ٿو رهان مان کي ڪڍرائڻ آيو هيو. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.